सानी इंटरनेशनल हज उम्रा टूर्स एंड ट्रैवल्स। हज उम्रा जाने के ख्वाहिशमंद हजरात स्क्रीन पर दिए गए नंबर्स पर कॉल करें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना नहनु नज़्ज़लना अलैकल क़ुरआन तंज़ीला। माशाअल्लाह। फस्बिर लिहुक्मि रब्बिका वला واذكر اسم ربك بكرة وأصيلا. الله ما شاء الله، حياك الله. ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. الله ما شاء الله. إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم. الله ما شاء الله، سبحان الله. ويذرون وراءهم يوما ثقيلا. ما شاء الله. نحن إن هذه تذكرة. الله ما شاء الله. إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا. إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا. إن هذه تذكرة فمن شاء اتخذ
وما تشاءون إلا أن يشاء الله. حياك الله بارك الله. إن الله كان عليما حكيما. ما شاء الله. وما تشاءون إلا أن يشاء الله. إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته. ما شاء الله. يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما. ما شاء الله. والظالمين أعد لهم عذابا أليما. صدق الله